مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. ڪمدار ٻار پئي هيڏ ڪيڏي وڏي دير ٿي وئي ري ايڏي دير رڳي پگهار وٺڻ جي پويان ڪم ڪار ڪو ڪم هٿ ائين ڪر ائين چانور ائين هٿ به اکين ڪڍي وجهي اکو انت کان. اک ڪانه ٿي نڪري تون ڪم جي ڪر ڪم به ڪر رڳو پگهار وٺڻ جي پويان نه هج. ختم هجي ته وري پوء او بڙيا گلاب بڙيا گلاب. سڀني کي ڇا سنڌڙي ڇا ٿا ڪن هي ته صوبيدار ڪرڙي آ. هل هل ڏسون انهن ٻارن کي ڇا ٿيو آهي ته هلي به ڪونه ٿا سگهن الائي. اڙي سائين جون پڇڙيون ڏيو خبر ڇا لاء سڏ ڪيو. سيٺ صاحب سيٺ صاحب توسان هڪڙي وڏي ڳالهه ڪرڻي آ ڀاء. ايڏي به وڏي ڳالهه نه ڪجانء جو سمهڻو به هتي پئجي وڃي. نڀاڳو آ منهنجو ڪمدار هنڊ کٽون ڪٿان کڻي ايندو. هل هل سيٺ صاحب هل ته تنهنجو ڏاڍو دل اچو اچو سکو اچو اچو سج نه لهي وڃي اڳي ئي آئون ڇاپان. آهي ته خير نه ڳالهه صحيح ڪجانء ائين نه ته مان وڏيرو گلاب ڏئون ڏيندومانء اهڙو گلاب جو وتندو سوٽن ۾ پٽا ٺاهيندا. ادا نورا. ڪم ٿيندا سڀ پورا. روز اڪن ۽ شفن دا پيا وڃن ڀلا. پوء ڇا خيال آ؟ نکرين دا پوء ڏينهن جا تارا. هلي آ. ڪٿي آ ڪٿي آ ڪٿي آ لاش ڪٿي آ. اڙي نڀاڳا موالي ڪٿي آ لاش موالي نڀاڳا لاش ڪٿي آ. لاش ڪٿي آ صاحب لاش ڪٿي آ. لاش لاش تان ٻئي ڪندا آيا وري مون کان ٿا پڇو. اسان سمجهو ته لاش هتي آ. لاش هتي ڪونه هوڏي تي هوڏي تي لاش هوڏي. اڙي لاش هتي ڪونهي ته تان هتي ويهي ڇا ٿا ڪيو. نڪرو نڪرو. اڙي مون کي ته ڪڍو ٻاهر، سڀ نڪري ويو ٻاهر، مون کي ڪڍو. کٽ هيٺان ته ائين ٿا گهڙي وڃو جيئن ڪوئا ٻرڙ ۾. اچ ري سانڊرا اچ اچ. وڏيري کان ائين بيستي ڪرائي اٿئي جو جيئن ڪير ڪرائي ئي نه. ڪافي ٿي ويو آ هنڌ وڇايو اٿس مان آرام ڪيو هاڻي. اچو بابل ابا سمهي پيو ننڊ. هل ڙي پٽ ڪچلي، بابل اهڙو ڪم ڪيو جو صفا ڳوٺ ۾ راڪاس گهمي ويو آ. ڪير اچي نه اچي، اڪڙ پئي ٿو نچي، متان نه مڃي، سڄي ڳوٺ کي نچائي ڇڏيندومانء ڏس. مڃبو بابل، مڃبو، واقعي وڏو راڪاس. هل ڙي پٽ ڪچلي، هل ته هلون هاڻي. پتا لولا، ڪم ٿي سڀ پورا، هوشيار ٿي اچن ايندا. هل ڙي پٽ ڪچلي، هل ڙي پٽ ڪچلي بابل. ڏٺئي پنهنجا ڪم، هاڻ ته سچ پچ ئي ڀلا هوندا ڏسون. ها سائين. ڪير اچي نه اچي، اڪر بيٺو نچي. ڇڏ نچڻ کي هاڻي، وري نه اچي وڃي ڀلا، هلڙي پٽ ڪٽلي، نڪر هاڻي گهر. ڪير اچي نه اچي، اڪر بيٺو نچي. موالي سيد صاحب جا ڪم لهي ويا موالي. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. اڙي جهنگ ڪڪڙيون ڪٿان پيون اچو؟ اسان ته ڪم تان آيا آهيون، هيء سڪل ٻلي مئل ڪيڏانهن کڻي آيا آهين؟ اڙي باندرن جون ڪاپيون، توهان کي خبر ڪونهي ڪا؟ سڄي ڳوٺ ۾ لاش گهمندو ٿو وتي ۽ ويس سيٺ جيڪو رات رڳو خواب ۾ پئي پويس لاش لاش لاش. اسان هاڻي ته موالي ۽ مان وڃون ٿا ته ڪو مرشد وٽ اچون ته ڪجهه نه ڪجهه ڪرايون سڳو ڦيڻو. ها هل هل ڦيرل ڏبي ڦيرل ڏبي هل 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 هل. اڙي ڪمدار ڪٿي ئي رات کان وٺي ڏسجين ئي ڪونه ٿو. رات مان اچان پيو پر مون کي جنڙا ملي آ تڏهن مان انهن کي ٿاٻڙجي ته ڪاڏي واپس موٽي ويس. توهان جو وٽ ڇو ڇا آهي؟ پر سچ الائي ڪهڙو خواب لڌو آ جو سچ ۾ تومامي اچي ويو آ. اڙي چڙيا چڙيا چپ چوس چٻيلي ڪوما ۾ ڪوما ۾ اچي ويو آ ڪوما ۾. ڪوما. هل سردار ايڏو پري ويو آ، اتي ته وڏو مزو هوندو. اها خبر هجي ته پوء گڏ مان به وڃان ساڻس واپس ٿڌي. اڙي ٻاتي ڪڪڙي ڪوما ڪو شهر نه اٿئي. ائين سمجهه ته سڄ رات ۾ اٿئي اڄ سيٺ جو هاڻي آخري وقت اٿئي. اهو خبر پوء ڪاڏي ٿا وڃو؟ يار اسان ٿا چئون ته ڪو مرشد ڳولي ۽ ڪو سيٺ صاحب کي ڪو سڳو ڦيڻو ڪرايون. اچو اچو هلو اچو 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 موالي موالي منهنجا. اڙي ٿا پيو جو جيئو ئي ڪونه ٿا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. ڪپڙا وائي ڪنهن جا رهيا آهن ئي ڪيئن؟ ڳالهه سمجهه ۾ ته اها ئي لاش ٿي لڳي. مون کي لڳي ٿي لاش ته نٿي لڳي. هي ماڻهو آهي. هي ڪهڙا ڪپڙا رهيا هينئر پٽڪو پائي. ادا ڪپڙا